ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېن بۈگۈن، يەنى 26-ماي كۈنى، ئامېرىكىدىكى داڭلىق ئۇنىۋېرسىتېتلاردىن جورج ۋاشىنگتون ئۇنىۋېرسىتېتىدا ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ خىتاي سىياسىتى ھەققىدە نۇتۇق سۆزلىگەن. ئۇ بۇ نۇتقىدا خىتاينى خەلقئارا تەرتىپ دۇچ كېلىۋاتقان ئەڭ ئېغىر ۋە ئۇزۇن مۇددەتلىك رىقابەتچى دەپ سۈپەتلىگەن. بلىنكېن ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ خىتاي سىياسىتىنى شەرھلەپ سۆزلىگەن مۇھىم نۇتقىدا ئامېرىكىنىڭ ئۇيغۇرلار بىلەن بىر سەپتە تۇرىدىغانلىقىنى ئالاھىدە تەكىتلەپ مۇنداق دېگەن: ئامېرىكا شىنجاڭ رايونىدا يۈز بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايى قىلمىشلارغا قارشى دۇنيادىكى ھەرقايسى دۆلەتلەر ۋە خەلقئارا بىلەن بىر سەپتە تۇرىدۇ. ئىككىنچى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشى 26-ماي كۈنى گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە باشلاندى. يىغىنغا 20دەك دۆلەتتىن 70 ئەتراپىدىكى تەشكىلاتلارغا ۋاكالىتەن 200دەك تەشكىلات رەھبەرلىرى، جامائەت ئەربابلىرى، زىيالىيلار ۋە چەت ئەللىك پارلامېنت ئەزالىرى ھەمدە ئادۋوكاتلار قاتناشتى. داۋوس ئىقتىساد يىغىنىدا سۆز قىلغان گېرمانىيە باش مىنىستىرى ئولاف شولىز خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىنىڭ جانلىق ماكىتى بولغان شىنجاڭ ساقچى ئارخىپىغا ئىنكاس قايتۇردى. ئۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ قىلمىشلىرىنى تەنقىدلەپ، دۇنيا شىنجاڭدا يۈز بېرىۋاتقان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى كۆرگەندە سەل قارىماسلىقى كېرەك، دېدى. خىتاينىڭ يېقىندا ئاشكارىلانغان مەخپىي ھۆججەتلىرى خەلقئارادا كۈن تەرتىپكە كەلگەن بىر پەيتتە، پۈتۈن دۇنيا خەلقىنى شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىشقا چاقىرىش مەقسىتىدە، 26-ماي خىتاينىڭ ئىستانبۇلدىكى باش كونسۇلخانىسى ئالدىدا زور كۆلەملىك نامايىش ۋە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈلدى. نامايىشنى خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى تەشكىللىگەن بولۇپ، مىڭلىغان نامايىشچىلار بىر نەچچە كۈن بۇرۇن ئاشكارىلانغان تۇتقۇندىكى ئۇيغۇرلارنىڭ سۈرەتلىرى چۈشۈرۈلگەن پىلاكاتلارنى كۆتۈرگىنىچە، ئىرقىي قىرغىنچىلىق توختىتىلسۇن دەپ تۈرلۈك شوئارلارنى توۋلىدى. خىتاي ئارمىيىسى ئامېرىكىلىق كارخانىچى ئېلون ماسك ئىگىدارچىلىقىدىكى سپېيس ئېكس ئىشلەپچىقارغان يۇلتۇزلار ئاراسى سۈنئىي ھەمراھىنى يوقىتالايدىغان قوراللارنى ياساپ چىقماقچىكەن. خەۋەر قىلىنىشىچە، خىتاي ھەربىي تەتقىقاتچىلىرى ئەگەر ستارلىنك خىتاينىڭ دۆلەت بىخەتەرلىكىگە تەھدىت دەپ قارالسا، سۈنئىي ھەمراھ سىستېمىسىنى يوقىتىشنى پىلانلىماقتىكەن. بۇ تەتقىقاتنى بېيجىڭ كۆزىتىش ۋە تېلېگراف ئىنستىتۇتىنىڭ تەتقىقاتچىسى رېن يۈەنجىن يېتەكلەيدىكەن. فىنلاندىيە باش مىنىستىرى ساننا مارىن ئۇرۇش خارابىلىكىگە ئايلانغان ئۇكرائىنانىڭ بۇچا ۋە ئىرپىن شەھەرلىرىنى زىيارەت قىلدى. مارىننىڭ يەرلىك ھۆكۈمەتلىرى بىلەن شەھەرنى قايتا قۇرۇشقا ياردەم بېرىش مەسىلىلىرىنىمۇ مۇزاكىرە قىلغانلىقى خەۋەر قىلىندى. يېقىنقى يىللاردىن بۇيان تۈركىيەدە ئۆتكۈزۈلۈپ كېلىۋاتقان چوڭ تىپتىكى پەن-تېخنىكا مۇسابىقىسى تېكنوفېست تۇنجى قېتىم ئەزەربەيجاندا باشلىدى. ئۇچقۇچىسىز ئايروپىلان ئىشلەپچىقىرىدىغان تۈركىيە بايكار تېخنىكا شىركىتىنىڭ رەھبىرى سەلچۇق بايراقتار 6000غا يېقىن رىقابەتچى ئىلتىماس قىلغان ۋە 4 كۈن داۋاملىشىدىغان پائالىيەت ھەققىدە تۈركىيە تاراتقۇلىرىنىڭ سوئاللىرىغا جاۋاب بەردى. ئۇ تېكنوفېستنىڭ تۈركىيە ۋە ئەزەربەيجاننىڭ قېرىنداشلىقىنى كۈچەيتىدىغانلىقىنى تەكىتلەپ، بۇ پائالىيەتنىڭ ئوخشىمىغان دۆلەتلەردە داۋام قىلىدىغانلىقىنى ئېيتتى.